نينو نينو حضرت نانا غلام نشار امتلالي جو اجي پيري ملاقل پيري دمال آئے جمع اتر لار سندھ پنجاب بلوچستان جا مل پہلوان پیتائن هنا يوتيوب تتا مقلی ٹیڑ کندا تا سندھ بلوچستان ملاقل نسندا اي مقلی ٹیڑ نمائن دو سعی ریاش سعید رشی شاہ باچا شام جو شروع نويد بلوج ملاجي مقابلو سخت زبردست مقابلو مايا ناز مقابلو انمول مقابلو دلچسپ مقابلو وداعو دو شروع کے نويد بلوج بلوج میں باقا دے پاورن حسن دے مقابلو لگو بیا اکیم ملن کے لاؤٹ دے چلائے ضرور کتائے ایمی ملن کے مجھے اپیل ہے دیکھو گند کندو پشری کندو لڑ کندو او پانجو ذمہ وار پاؤن دو خارج ودو ٹائی دیا زبردست مقابلو خان بہادر شورو چھٹے ضلع جو بان چھٹے ضلع جو شان ینگ پہلوان نوجوان پہلوان قداور پہلوان خان بہادر شورو اے پاپولر پہلوان بلوچستان جو بھلو پہلوان نوید بلوچ دندنا مقابلو شاہ گادی نشین ان کریم ملاکڑے میں پہنچنے والو اے اگے تے 500 روپے انعام نوید تے شورو تے سائیں غلام مصطفی شاہ یا 500 روپے اسی عرض کرنا دی شوچی نہ کے تاسے تے تیا نہ سلیو اسا کے بھی نام موکلو ان کے کوئی مٹی کھیندا دی وا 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 مول تو وا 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 شورو ائی نوید بلوچ تو تیری مل مقابلو سخت تیری جوڑتیں بل کاری سلوار شورو کے ائی ائی ناسی سلوار بلوچ کے ہت پے دیا انا اسا جی عنایت کے دیو ہی وہ نوید تے شورے کے بہترین مل ماری وا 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 ارے اگیا پرے جو یا مل بھی ہلے پمٹال مگرال ائی ان دی چوری مل بھی دسنا ہے ہل ذکر جلنی ہے دل گھبرا رہا ہے محبت کا جنا جا رہا ہے کھڑو پاج بھاگ ہلی دے ویڑی وا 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 مو دوتے صدام دے سا جوڑا صدام ہلو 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 تیری جو جو پہلوانی دو سونو چانجو ائی انہاں جو مخالف
असांखे पुलिस जी तरफा ठीक है असांखे सिंध पुलिस जी तरफा 1000 का नाम मिलो हेलो पठाणे मला ڏاڍي نشين ويال حسين شاه تي اسان کي 500 روپيا انعام ڏني اسين سيد يا ٿورا تائين ۽ سانجي فنڪار محبوب مير چتا ڏاڻ ٻڌي جو ڏاڻ شبو بل هٿ بجي آ ها هٿ بجي آ امين بل لالا مبارک پٹھان حسين حسين ملا مبارک پٹھان ملا جي مقابلو سخت زبردست مقابلو ۽ سونه سائين رياض شاه اسان کي 500 روپيا انعام موڪلي واهه پٹھان واهه پٽھان شبير کيرو ۽ صدا ملا ملا ۽ اچي غفور ملا اچي غفور ملا اچي هڪڙي جوڙي اچي غفور ملا ڪيسا مليو بس صبر کر هوشيار ملا ملا ۽ شبير کيرو ملا جي مقابلو سخت جيڪا آيو ننڍا وڏا هوشيار شبير کيرو ۽ صدا ملا تو جو ڇا وڃي ڇا آهي هوشيار افضل لاکو عمر شيدي ميدان تي اچن جن تنا ڊم مقابلو شبير کيرو ۽ صدا ملا پہرے جوڑے دی جوڑی کو ملے لے ویڑائی دے پہرے جوڑے دا پہلوان اچے آئل پہلوان ضلع چنڈے الہار ضلع جو پہلوان گل منیر اچے میدان تے اند دا کد کیر گل منیر سا اے جیت لگاری اچے جیت لگاری اے گل منیر میدان تے اچن ضلع سٹاول اے ضلع چنڈو الہار آباد آ چھا چکر چھا اے مل وڑو نا چیئرمین سکندر علاقو اسان جي آئل مهمان ڈي ايس پي اظهر حسين سمي کي باقاعدي ثقافتي لنگي پارائي رهيو آهي سندس قرب مهربانيون ۽ ايس ايچ او سائيد نه برڙي کي هي لنگي پارائي رهيو آهي ۽ محمد يوسف هنگوري کي لنگي پارائي رهيو آهي هي ثقافت آهي هي باقاعدي آئل مهمانن جو مان آهي ۽ سنڌ جي ثقافت اجرڪ امیر بش خاص کے لیے اجرا کا پارا رہے ہو سنت سکور پر ہتھ بجو ہتھ ویو ہتھ ہے یعنی کنا بھی بائٹ کھیرے جو ننڈو بائے ہنا صدا ملا رزاق ملا جو بائٹ جو ہوشار جیت لگاری اے گل منیر خاص کے لیے اے مایا ناز جوڑیا تمام بھلی جوڑیا گل منیر خاص کے لیے اے جیت خان لگاری زندہ سجاول زندہ تنو علا ہوشار انٹرنیشنل مقابلہ مقابلہ زبردست مقابلہ ہوشار گوپ بل کچو کتو باقاعدے بل لڑ کتو ان کے خارج کیا وے تو بکر شیر پہلوان ٹنڈے الہار ضلع زبردست الہار جو پہلوان گل منیر جیت لگاری ابادا واہ واہ بنی تے سر انعام جو صدا ملا کے جے پرس مارے تو دک مل جو نیت مانی بورڈ سا مل دک سا تھا دیا ماں کہے دے ہوشار ہدا بی بی منی منی اے غفور ملا ہوشار ملا ملا اے منی شیدی شیدی ماں کہے دے بلا کو قدس لاچر شیدی پٹا اے ملا ہوشار ملا ملا پرانو ملا ملا کاریگر ملا سیدھی اجا نو ہاڑ تو ملے پر با کا ٹاور لگو پہ ٹاور کتی کری پو نارے حاضری سب آئرن کے منجی طرف سا با ادب السلام علیکم ورحمت اللہ مہندی ملا عمر شیدی مہندی ملا اے عمر شیدی شیدی ہی ظالم شیدی ہے پٹ امیر شیدی ہے پٹ جے کو چوں دو دک جی کارا واہ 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 مہندی ملا انا گل سمرو پتو بوارن کا سندس قرب گل سمرو نقبت آئیں نقبت آئیں
ها
هنا انعام جو ممبر آهي شاي
بلد پلوا سيد رشيشا هو بشاري ولي مهرباني بوغيري برادر جو وا پلوا کھیراوا الا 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 وای الا بلد پوری مقابلہ سنگا دوستو پہلوان رضا کے نمبر وار داوڑا ابا مل اکرو اوی تو بھی ہو نا چھائے بلا ویرون غیر بوتی نہ بھی آنے ہوئے چاہی تو شنے جو بوتی بھی اندھا آنے بھی لوٹیا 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 تیرا سونے چاندی جو قدر کہے ہو ہانے مسا مل بھلے ہانے آؤ مل وڑا تو کیر مل میں ہوشیار دکھی رہا اتنے اتنے ہو رہی پاس زور دے نا آؤ اترا دی مل دا وڑن دو تیرا سید آئے ہو سمن شاہ جے خاندان کا لال کانے کھیر پورگا یو سید مسا وڑے تو خبر پہے نا سید جی تو شیدی دا مل کیے دی وڑ جے اپیری جوڑا رو تو کھے تو سر کر آتے رائے بھی رائے بنا پر گل منیر کس کلی جیند لگاری خان صاحب پہلوان ہوشیار دی کیرا او کیرا ہوشیار دی ہوشیار دی اتے تاری لگے کیرے جی قسم خدا جو جے کیرے جو قدر کون کندا تو مل جا شوقی نہیں کون جو چاہی وائے پہ ابا ہی لاش سبحان ستے بجے کھجے دو تاری لگے سلام سائیں ریان شاہ بادشاہ کے جے ملن مٿر نام رکھے بے ریان شاہ بادشاہ ہوشاری سائیں جو قاضی نشین سائیں حاجی غلام مصطفی شاہ قاضی نشین جو صاحب زادو سید ریاض ریان حسین شاہ بادشاہ ہیرا وڈے علی محمد لاکھو چیئرمین سکندر علی لاکھو ہیرا مل سمرا کروڑ لاکھو ہیرے دیدار جمالی مارے دیدار روا جے بھلا چا کے لکھان وال ہیرا پہلوان سمرا خاص کے لیے دوستو انعام لو پہلوان گل منیر خاص
قدر كريو ايو بلے جا پیسا وائی نائٹ خش کلی وائی هلا لزو هلا وائی لا لا شفير كيرو مقابلو كندا ديدار علي شيخ صاحب جي كان فلي كان خوشاب دي جو توري مهرباني ديدار علي شيخ صاحب جي پهرو پنگراڑے بلا ايو تاد پرچ گھٹ کے 1000 روپے خان بدر شروع امید بلند مقام بل 1500 ابا نے توڑ شفير دا تادلا ابا تو توڑ تے بار کی وندو دوستو ابا هنا ثورو دوستو هاني هنا مقابلو كندو ريپيٽ شيدي رهي به شيدي پٽ تاڙي لگي تاڙي لگي هي به منجو شاگرد هو به منجو شاگرد بارن جا پلاند بار ڪندا تاڙي لگي نه جڻ جي هاني مگه ملاگڻو گرم ڪرڻو ٿوري دير مگه کاجو 500 روپيا چیئرمین سکندر لاکھے جو چیئرمین سکندر لاکھے جو بل دیندو سب توکے آیا لاؤڈارن کے ونا چیئرمین جو نام کون ملیو صدرن کے لاؤڈارن جو نام بابا اتلار پچ عمر کپڑا پائے بابا اتلار پچ عمر کپڑا پائے صبح سویر ہلے ونجے منجے ضلع میں ہانے جو سنو مل کچرو ای ہڈا ہڈا منجے طرفا بند ہاں جیند بابا شاگرد موکل اتن ہاں ہلو مقابلو پیروان خان منشور دے ملتی پتلا پوری سنگے جلے سنگے دنیا آئی نوید بلے اکھا ملا مشہور پہی ملا نوید مارا جو گوال پہی ملا کا مقابلہ جاری ہے ساری ہے اسا جو دوست وائی تو اوٹھو سان کھارے سان کا پوتو اسی وائی تو اوٹھے جا چھوڑا ہے تایو لوگو پہلو قیمتی وقت سے آئے انہا ملا آخری میں آئیو مہربانی سارت بھلو مقابلہ وا مل تھی انے روزی گلا ہانے بھلو جدا جدا شہر جے پلاد تے وڑبو ہنا اساں جے یار با مسا بوٹانی کو تو بشار دی ٹریکٹر یہ گوٹکی یا پہلوان ایو اوان اللہ دے تو اوان بلبلے صد دی گزریو اور سجو ارے عرس جائی شکی ہے قسم خدا جو شکی خدا جو دوست پیسو سب کے ٹائے بیڑا ہی روڑ دل جے چائے ہاں یا ٹیکٹر چھڈڑو نہ چھڈڑو نہ سید جے پیر میں ابا سید بجا ہمرا گھنو بابا ابا جماندار جے اچھی کو دی نہ جمانداری ادا ٹیکٹر مارے
ٹریکٹر مارے ہانے ٹریکٹر دا سائیں مقابلہ تھیندو بھالی مراد منچ ریا 500 روپے بل اساں جی وڈے جو یار ہو اساں جو وڈو بابر اڑے بابر ہشیار دی بابر ہت بھائی ابا وائرو ہاں ابا بابر بس بس ابا نے لڈو تو مل کرے دس ملو تو سا وڑ دو ہلو اوی وڑ ہت ٹھائے وڈا جوڑ وڑو مول کے مزو تے بھو تے تو میدان وچ بابر کے نام دیو ہی دیدار جمالی جو پٹ ہتے ہی باکے دے جمالی با ارسا 500 روپے دینا ٹریکٹر کے ابا کرو مل تے ہاں راج تے اچا ارسا تگڑ کے بنا اپنے چار چکا کلی تگڑ مہمان اللہ کھانا وان کے دوست انا والا سڈ بیا کن اچے انعام اٹھے یہ تے مجھو ننڈڑو بھائی جو شبیر کھیرے دا ملوڑیو یہ مجھو ننڈڑو بھائی مو ان کے ہانے تیار کیا راجا تر نو ہوڑا ہوشیار دی ہوشیار دی ادا ٹریکٹر کے 500 جن دا مو جو پٹر خالی تو گھومے بابر جو بھی قدر کے بابر نے تاڑی بجایو ٹگڑ کے انعام دی اسا کے دے ٹگڑ کے 500 دے اڑو وڈے رندا منجی اپیل ونجو ٹگڑا تسا کیر کو نوڑیا وا مل تے شبیر ہوا دے با آئے نا با ورسا دے مکہ جی یہ فرما دے مردی 1000 روپے فلا کل منی نکاس کے لیے نوید بلوچ دے اڑا با سیٹھ اللہ لاکھو پتوا بڑی بڑی مہربانی جے 500 روپے نہیں وڈے رو علی نواز لاکھو جے کو ہمیشہ اساں تے مہربان ہوندو هلا ابا يو شبير كيرو ابا تر هانيس پر گل منير بلوچ يي جوڑي اوين جيڪي قسم خدا جو پان ڏسڻ لاءِ ويٺو يا هي تاريخي جوڙي اون مل تي لڏو وشار دي آتي هلا هلا قسم خدا جو لڏو جو ويا تو سجو ٺپي تائين ٿي ويو تاري لڳي ننڙي ملا جي هي ريپيٽر شيديو شاگرد اسان جو بچو آهي اهڙا دوستن کي 200 روپيا انعام ٿو ڏي هي گوري گوري گهڻو ڪير نه پنهنجي ٽريڪٽر سڀاڻي تي باقي تي آئون بتيون هڻائيندوس سڀاڻي تي بتيون هڻائيندوس تي ۾ باقي تي هيڏان ڀلو مقابلو ڀلو مقابلو ڀلو مقابلو سونو چانڈیو با بیا بلا رپیٹر آئے یہ جوڑی چاری با بیا مل رضا کے کیڑو بچنا نارے مبارک دے ائی تجا ورسا تو کے 500 رکھنا نہیں سبنی دا مجھے اپیل ہاں نا چھا جے کرے ہرا نوید بلوچ اے گل منیر خسکلی بھلی جوڑی بھلو جائی خسکلی خسکلی قسم خدا جو منجل پہلوانا خسکلی کے تندو لا یار او یوٹیوب تے ڈٹھو ہوندو جے سدائی مرین سا بمبرن سا الا کسا کسا مقابلہ کیا ہوا ہے گل منیر ہن جڑو نالو بھلو تیڑو مانو بھلو تیڑو اخلاقی تیڑو سیب تو سٹھو سونو گل منیر خسکلی خسکلی اشار هت بھیا گل منیر نہیں بلوچ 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 ہی گل منیر خسکلی قسم خدا جو بلوچ بھی بلوچ پر خسکلی خسکلی بلوچ ہی خسکلی ہنس خسکلی ہنس خسکلی دھک کون نہیں تو پر خسکلی اج ہنس شوری کے تازہ گوڑ ہے بلوچ کی خبر نہ شورا نہ شورا نہ
هلا شورت جدا تو دند کونی دے نا دے تاری لگے کس کے لیے کھلا کے جی جی بتانا شورت جائے تو مجھے پلاند میں وڑی دھک کونے انا کس کے لیے کنے دھک کونے نو قسم کتا جو او قسم کنی تو گال کرا یہ حرد جے زلے جب تساہ جن جو جیرے کے درگاہ صدقہ مکہ بہت سروے نامتا نوازے ہیں اور تھوڑا تو ادائیتری سے جب تساہ جن جو اینا پہلوان امتیاز مندرار ہے اے پہلوان رپیٹر شیدی ربيتر شيدي مدرار مل پیری مقابل سکتا حشارتی مدرار حشارتی شیدی شیدی مدرار واہ شیدی واہ اولا پیلوان شیدی سید سجاد علی شاہ سید سجاد علی شاہ اے پیلوان ٹیکٹر شیدی اینا پیلوان ابتال مدرار اے پیلوان اینا ربيتر شیدی مرو اوتا رہی بے شیدی پتا اینا میر بار اوتا اور سے خاص کے لیجو سید بابا ويرو هي بملو دسي پويجا هي اخري تمام فنيو دلچسپي تاريخي مليون خاص کلي 500 جا نوٽ مين تاري لگے خاص کلي جي لاءِ هي خاص کلي قسم خدا جو گل منير خاص کلي كيف تاري متاج ڪوني سبحانه تي بیا پهلوان ايندا هي گل منير تمام صابرين سٺو سونو منجل اخلاقي نيك نمازي پوری دنیا جو منجل پہلوان ہو اگر ان جو پرزن ریپیٹر شاردی کا میرا خاندان کو نہیں کر ٹھگا کرس ٹھگا کرس خبر پیدا سجل دیشی دی کی نتیجہ سجل دیشی دی کی نتیجہ ہن ٹھگا کرس ہنے سارے نہ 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 چھنے نہ ندی ملا بٹ ہنے تے ہنے بچا نہ کے دکنی ثواب ٹھگا کرس ٹھگا کرس ہنے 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 ہنے